facile à réaliser. Pour autant qu'il y ait un minimum de volonté chez tout un chacun. تسعون تجور ديال الخلا يحسن وفر وخداك نوان نغرسي ويبدل الثمن مدرسي في الجنة ومان تسعون تجور ديال الخلا يحسن وفر وخداك نوان نغرسي ويبدل الثمن مدرسي في الجنة ومان ابن فمي ذا السباع يتولى طيك ساس المكان ابن فمي ذا السباع يتولى طيك ساس المكان يحزنون ميتي ولا التجرى فيه نتغامى وحضن فوق قلبي صغاران اسمي تنخدم سمية تفكت فيلي بالفكية يلف بصوت زجيان سك اسمي خجال الساعة تخسر ولاد الهوى ذنوبي ويتي الصرغان سك اسمي خجال الساعة تخسر ولاد الهوى ذنوبي ويتي الصرغان بالعنصار في لواب ومن صمغان يوغن ومن بالبحار الحفيات شاف يمطار الجنت مسكين وفرسان أمي لمصيها ممغار إلى قاعد الفكار أمن ذا روح غليان أمي لمصيها ممغار إلى قاعد الفكار أمن ذا الروح غليان الزلف لون ثيكلت النظام أقلع نغالد ديوس نتذويل تنكون ياكو فرجة وكذا ودن مسلاي ثيكلت أجيان غف مناطق إذا شو ياكو إذا بوين الخسارة هنا نتموت الزول العربية الزولك وإذا كا غادي يسلن لوانيغير وإذا كا غيلان سفير المريا اللي قصتا ذي انترنت اد نسمح كثير باللي التليفون اكين غادي يلي دي سين وسان الساكين ياكو دوزكا غادي نسمح كثير لادريس نداكيا 23 c'est ça 23 rue de Maroc 95 75 métro Stalingrad هيك كاين يقال يبغان هاد مدن يتبزر ثقيلنا هذا وند alors ثيكلت النظام le numéro Liban FR27 2004 1000 01 40 09 76 1 la lettre S comme Salah 020 19 وكاين هذيك اللي يبغانا نمد النصر ديالنا باغ فيرمون نورمالاش الزمانه خدمنا يبو فير دي شيك au nom de Radio Tizirien, et bien entendu, on fait un reçu, etc., etc. هكا على الرفيق تذويلت بوسكير تدناوي هكا غفاين كاعنا نثونات نغفاين سوي ديلا ثواغي ثيكاغي كدان دي سمورت القبايل اكدين فكاون الحرمه تمدي ثيكاغ العربيه ذنويتن ثيكلت دي ثزوره ذمس عمرش فريد يقلن دي ثموثنا دي ثموث الجزائر نتا ذم سناكيال سي ان جيولوج ان فيويسين كار دي انترفونين الساغير دي ليميسيون ايغا وغير ذموح نديك لي بن سالم وانت دا سان جيولوج بلا كار دي فيكسيس بلو كونكريتمون ذكوين كار سويسي ديال الخساره ايغا دي تمورت القبايل هكايا تولا غنسيول ثورة كان ماس يمي ثان لا يتراجو ماس عمروش فريد لكن غازولا ماس عمروش لا غتسلط
تبعضض شويه امس عمروش. الو داكور. الا شويه بوغفل ولكن نسلا سياكي كيني واتا هذا سنين مثلا قلنا ذا ثماشينين غادي موقل ذا شو الشغل ايوا كيني غادنو الغوري. الو العربيه باقي سي او ماكس دونك صغور الو الو نكوني ولكن نسلا راه كاين لها امس عمروش. الو هذا غادي نخدم ولت ما تنغلي لا شطوح ان بتي بو دو ميوزيك كي غادي السودان الو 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 وي الزول فلاك ما عمروش هكا كلشي صقمت سنينا ولت ما تنغلي لا ليلا غادي نغرف ماشينين كي ديالنا الريكي غارورنا ولا شو غيدير. الو الو وي ونتسلى ثانمير ما عمروش نبغى ثورا هذا هاد المسلا في ثواغي ثاكي غادي يضران دي ثموث نزرى بلي يا 60000 هكتار كارغان بنو بالك كثر دي الغوابينا نكوني نتحارب راطاس في تفاركيوين ونتحارب راطاس في الغوافي تخسر ثاكي انا داوي بالك طاس الشغل غير بزاف نبغى هذا غادي نكتشيني ستموسني غينيك ذا شو يعني يزمر الحال اديلي السياسه زكا. الو ويلك نسال السلميين اكني واثا 5 sur 5 5 sur 5 اكني قارن فرانسيس. تنمير تزوراج تنمير نوان الزلف لا وانا زولي مسفلي ذن راديو تزيري يعطيكم صحة دي شاكي تقدمها مي العراضة نوان أدنى مسلاي فين في كاتاستروف des incendies qui ont fait يقحوزان l'Adras en particulier la wilaya de Tizi Ouzou cette catastrophe inédite qui سيماذي ودشفي غارة ثواغي تيشفان ثاقي نزمر ندر une catastrophe naturelle يقحوزان le nord de l'Algérie c'est le séisme de Boumerdès le séisme de 2003 نزمر نقارن la catastrophe كي تمست الزلزلاياكي دان بوين دو فيو امبلور مي بالك يشبه يضرب بيه كثر لا كاتاستروفاكي توكال الزلزال بومرداس خاطر اين سيديلا ديال الخساره يحوزها اطاس نتاميوين يشدن ارثوذر ثنيالاس ثورا ونزمير انا نكشم دي ذويلتاكي لي ديتاي دو شاك اسبي ولا ميك طاسي قلان أتاس لي زاسبي قلان إلا كوليون ذك موسناون ذغا نكيني بوي شفان نقلا نكريمان النغ ذك يوث نترفع سينزي إسداوانا أنقش الشافان شتاكي سوذم أموسناو سوذم دان بوين دو في سيانتيفيك بور باش نولي كتواغي تاكي حزان ثمورث النغ بصح دوغالا اون بريسيزيون فين يعني نكيني اون طونك جيولوج فين يعني لاسبي جيولوجيك يعني سوسناكال امشي كلا كنقابل ذا شو المضره يسيدي لا تمستاكين ورا يلين د المضره السير الزات الون تيرم في مستاكي تيلات ديوت الخساره راه يحزن زغا essentiellement trois aspects ثلاثه يحريشن يقشدن لا جيولوجي يكشدن الرواكال يكشدن القاعه يحريشناكي نون ثلاثه يحريشناكي سمزوارو ثلاثه باراج نودايسي لا باراج بوامان نتكسفس راه ينطرن اطاس بنت مستقل ينطر هذا ينطر نولي ثور دوغال غرغورس او نديني غام كارا ينطرو باراجاكي ام كارا نقابل نسنغس ديال المضراياكي باش كنو تخدم راه تصل الخساره الكباراجاكي احري شوي السين راه يحزن
اردي كن سي تمستاكي سي سباب تمرغيوس رغات تجور رغات فركيوين رغات الغوافي هاد يقولوا ذا ان ريسك جيولوجيك ذين يعناني سوياق ذين يعنان لي غليسمون دو تيران نولي امش ادي فان ادفان الطراقي سي سبان تمس حريشين قارو وين يشدن لي ناب لي ناب فرياتيك لي زاكويفير زمان دونك هنا يسلوغنا كماناكي انوالي امش يقزمر ديكلون تمستاكي ديكلوس الخساره فين يعني الفيور تيلي والعوانصار يسفن ما باراجاكي زمر هذه ينطرسي السبا امان لا كاليتي خاطر يا لو كوتي فيزيك لاسبي فيزيك الى لاسبي شيميك بيولوجيك ما دوال غير باراج اباراج الى كنزرو باللي يباراج ندوني مره ساعان سكون ابل اني مقارن اين يزمر دياوي لا كاباسيتي نس لا كاباسيتي ني هكا لا كاباسيتي ني هكا la capacité elle dépend du volume de la cuvette. Là, le volume de la cuvette, il a وين يزمرات يستنغص. Il a وين يزمرات يستنغص. لا شو زمرات يستنغص. ذاين يزمر وسيفة دياوي بزرون نرمل بوكال الارجيل. اي اكوايا قد يتساوي نوامان الرمل كال كذويني النظام الكل يزمر هذه tout ce que peut charrier le cours d'eau. شغل قراص l'envasement. Les barrages de Tunis كامل سالوف تاقي l'envasement ثلا في كوني البراج نودع يسين البراج نتكسفت كويني دنا عدا غير ذاكي البراج هاكي il était protégé par le couvert végétal. إلا الغابة إلا الحشيش إلا الشجرة يقلن كوين مين قار لو باسان فيرسون مشاتي نفهم التقبايليس ذي ذورر دي ذورني الى كوفات دو باراج يسافني غزران سير هو اين كدي تساوي من مان لا كوفات دو باراج مقارس نكوني لو باسان فيرسون du barrage de Taxeft jusqu'à il y a quelque temps avec le couvert végétal qu'on connaît, il était protégé. Il était protégé du phénomène d'envasement. تورا تجورني أرغات الغوافين أرغات الحشيش ني أرغا أين كيتقري عن في ليروزيون ذا شو تقبايليس ليروزيون ذينا كنيت تكسل وامان وغفور يدي تكسو ذفل تكسل دي القاعة تساوي نتوامان كنتي القدرير تساوي نتوامان يتروسو عند النظام انشتاقين قارس ليروزيون السيف يتساوي ديال زمان بيان سور يتساوي داغن لي بارتيكول سوليد الرمل اكل السبابه نشتاقي يدي امان تساوي الرملاكي ذي شتوا امان بواسيف تلوغون تسوغال ذي قهويين يشونج كولور la couleur n'est parce que asif يبود des particules solides. تورا قبيق لو باراج les particules solides ني رمل الني ويتروح على البحر. أمرد الفغيلو كانوا لا باراج les particules نضرو حتى البحر. mais puisque لا ديك دو باراج les particules الني رمل الني هذي يرس دخلوا باراج يرس لا شرا يضروني باراج هذه نغص الفوليوم اللي بوامانك زمرنا ذي اللي تقص. هذه نغص au fur et à mesure هذه enfin c'est prévu dans le barrage. Il y a le phénomène d'envasement. سلفي مسا عمرو شوفي مغارا شغله كذا ينيلان ماشا وفيه مغارا مش يعني dans la conception دو باراج هكا مش اللي نرى تساويلات يوكني pour empêcher je sais pas, des filtres, voilà, que je suis pas spécialiste du domaine. Justement, la conception les virages les barrages le phénomène l'évasement où il y a des oui هات نكوني غاكا دي ثمورتني الجزائر نا ضغا باراجي تقصت
est-ce que là des moyens qui vont empêcher voilà le système de filtre exmana ديال ثيم ناظن وكنا ذجن اسميس امانيغا كنا ذجن اسميس الفينومانيغا ودي تيلارا اماد فوالا اماد لا باراجيغا تسير إلى كدنيض أمر ذو الفغي de la conception du barrage, ce phénomène d'envasement, il est prévu qu'il y a des équipements, il y a des aménagements qui sont certains aspects. Donc, les équipements pour empêcher l'envasement sont prévus dans la conception du barrage, mais n'ont jamais été réalisés. صافي هكا سورفي كان عربي هكا صوره كيغير دي البراجي كي تقصبت ويسعر اسميس لي زيكيبمون يغير كي فون امبيشي الفينومين ديال ليفازمون. Oui, ou les équipements, les aménagements pour empêcher l'envasement n'ont pas été réalisés. Donc, puisqu'ils n'ont pas été réalisés, aujourd'hui, le barrage est soumis à un risque important. Un autre barrage qui se trouve dans une région aride comme là où il n'y a pas de couvert végétal, je préfère un barrage qui se trouve actuellement dans une zone aride où là le barrage de t'accepte parce que il y a ce qu'on appelle la terre arable. La terre arable, la terre arable, dans ce qu'on appelle en pédologie le sol pédologique. Le sol pédologique, il est fragile. Ce sol pédologique il est exposé à l'atmosphère, il va être plus facile d'être érodé. Donc le phénomène d'envasement va être rapide, va s'accélérer. On peut ralentir ce phénomène, on peut pas l'empêcher totalement, c'est pas possible. On peut le ralentir par la réalisation et les bassins de décantation dans les décantation, c'est très simple. En amont du barrage, ce qu'on appelle les affluents du barrage. On va réaliser ce qu'on n'a pas réalisé déjà. On n'a pas construit de moyens d'empêcher la partie solide d'aller dans la cuvette du barrage. On va le construire maintenant. Il faut des moyens énormes, il faut beaucoup de moyens. Mais le principe, il est très simple. Le principe, c'est de construire donc des bassins de décantation qui vont permettre aux particules solides, au lieu au barrage, la capacité du barrage rapidement. Le barrage, effectivement, donc aujourd'hui, il est exposé à un risque d'envasement important. un géologue عندي امس نكال استقبيليت وقيت فهمتيد باللي غينو نتواخذ مالا هكانتي ديال لا كونسيبسيون الا قد يتواخذ من الصيغه زدات في النظام الدارني خاطر الوقت اللي يتسهل ما سامروش في النظام الدارني يون وفرديس النظام في مسير في سياخ مازال نضر داويض اول في سياخ غير لا دوزيام كونسيكونس ياك ولا ناب فرياتيك ايوا كاين هاد نسفهم يقال دار ديسلن في الشغل كاع Alors, Fissouillach, c'est le couvert végétal. Le couvert végétal qui protège le sol, qui protège les flancs de montagne, parce que la végétation, elle joue un rôle dans la stabilisation des flancs de montagne. Pour le couvert végétal, donc, l'infiltration et le charriage. L'infiltration, il va gorger d'eau, le sol va gorger d'eau et les glissements de terrain sont conditionnés par trois facteurs. Allô? Oui, très bien. Allô? Oui, très bien. 5 sur 5. Alors, ثلاثة يحرشني ديك الشمن ذي السيخ أحرش مزوارو ذمان أحرش ويسيل سي لا بونت أحرش ويس ثلاثة
la nature de la roche de l'endroit. كوني بين رجعنا زمان اسمر دوثي وفور يورحل اكل ثورة يعرى يتوكسس وين كني يسي الدورين يعرى il est dénudé, le sol est dénudé, donc l'impact de l'eau de pluie افكال نت اللي ديريكت غفور هذه كاف ديريكتومون هذه يقاز ولا نسمي ثمورث نو شرا لي غليسمون تيران توسنن شحال يقد توغالن وكينا الفرون حتى كي يتوصرفني دري من ديمقراط نفرش ولاكي لا معنى تمسالاكو فريتارا هات ما سامش هات فان يسميس ثواغيثي كاع هات الزمرة ديالو ضاغن ولا المضرة فين منقر لنا بفرياتيك. Allô? Oui, j'arrive à ça. Mais avant de parler des nappes phréatiques, j'aimerais bien souligner le risque de glissement de terrain. Le risque de glissement de terrain qui était déjà là. Déjà, il a un couvert végétal qui est protégé. Mais le couvert végétal qui est protégé a disparu. Donc, le glissement de terrain va s'accélérer. Il faut aussi prendre des mesures par rapport à ça. Maintenant, pour les nappes phréatiques. Les nappes phréatiques... سلفي كان مسا عمرش سليغي ونوال on parle de fascines des fascines ذا شو الشغل اللي كان زبده عرفتي تسلم les fascines pour empêcher amana tsaadin d'accès des espèces de petits barrages iwakine construits par des digues des espèces de pour éviter que l'eau elle circule. En ce qui concerne, tout ça, c'est les moyens de drainage. D'accord. Il faut faire des moyens pour empêcher, on peut pas empêcher un glissement de terrain de diminuer, c'est-à-dire on va diminuer, c'est tout. C'est diminuer absolument. Il faut que les parties concernées par toutes ces choses-là, la stabilité des talus, la stabilité des flancs, doivent faire en sorte est-ce qu'il y ait un drain. Il faut drainer, il faut plus qu'il y ait une forte infiltration. Bon, c'est technique. D'accord. Je suis désolé. Pour rentrer dans le détail de ces choses, il faut plus de temps. D'accord. Plus de temps. Mais il faut dire, pour résumer la situation, qu'il y a un risque important de glissement de terrain dans les zones concernées par les incendies. Maintenant, si vous permettez, pour les nappes phréatiques, effectivement, on a vu un certain nombre de cadavres qui ont été tués sans être calcinés. Les cadavres زمرنا ديالون c'est les germes quand ils vont être entraînés par l'eau ils peuvent s'infiltrer, ils peuvent atteindre des aquifères زمرنا رحنا للفيور رحنا للسليوان donc il a قد يغرفوس وين يلاقنا دي يغرفوس دي تمسالاكي pour éviter qu'il y ait d'autres épidémies ونتسوغاليرا دي سواغي تنغلي دي سواغي النظام ولا ما تسولف مي bon. J'aimerais bien, moi j'aimerais parler de l'avenir, parce que cette catastrophe est passée. زين كغاط فكذا بالك تسوي لها كايزمرنا تخمن تورا اون اورجونس نا تسوي لها كا لون تيرم يزمرن يوكنها تسخفن شطوح لي كونسيكونس فاينك شودنا كا سويسي ديال ثمسيكار دي سمورتنا تورا لا كاتاستروف انفذو ياكي تنتعدى انفذو ياكي يعدى يجلد واغي تاكين ولا قبل ديوغالو نفذو d'accord قبل ديوغالو نفذو et le risque d'incendie existe toujours tout à fait شو قلاقن الا كان نهكي ونفذو يدي الدون خاطر تورا اكن تبغوا لي سيلي سبان تمستاكي اكن تبغوا سيلي سبان تمستاكي il a un facteur. Il y a d'autres facteurs qui ont amplifié. Parmi ces facteurs, il y a le facteur humain qui n'a pas aménagé son environnement. توزرين لكن شي ناس داك مولود ايام مرزقي كامي اديك سوال سيطاق كاري نشتاقي مرا صوب الغابه تبودر توزرين ولاش الفريس ولاش حذر
اما زين يشود دنا تقراعتينا داك الا ندير غوافي زمرت ديالو تسمس لومبلور تمستاكي قعدان نتسكي كل نتسكي ليتر هومان نكون يمزدغ تمورتاكي ونحور فارا في يماننا سيمستاكي الفات صبغ دري خامن خاطر ونه يماننا هكا دونك يتناسب النظام ابار لو فاكتور هومان يكشود نكوني واقي الا قنبدل تيكلي لا قنقاعد منا الى الفاكتور les perturbations climatiques que connaît la planète aujourd'hui. Ce qu'on appelle le réchauffement climatique. Ce phénomène de réchauffement climatique, il a joui durant ces incendies. On ne doit pas le nier. On ne doit pas le nier. Donc, nous connaissons Zarim Sdourer. La Draouga des Andisudri, dans d'autres occasions, on doit changer notre façon de voir les choses. On doit changer notre mode de vie. On doit préparer un vzoui qui se donne il a cardiaque نوجد. Par exemple, même cardiaque نوجد. Cardiaque نوجد, il a par exemple les pompiers. Les pompiers, ils doivent former des volontaires. خاطر ذا شنو ولا اللي تمستقي عدان. C'est des jeunes, des villageois, روحنا نسقسين تيمس تيفاس نمسن sans être formés, sans être équipés. En une année, on peut former dans chaque daïra. Les gravana tiresn dimishli, les gassiani, les gakwasif, les gwarien, les gazogen, on forme des brigades de pompiers volontaires qui vont être formés et auxquels on fera appel si besoin. C'est qui t'aime zoueros. Faire des aménagements. Oui, la clé. Faire des aménagements autour des villages, faire le désherbage, نفرس يكون يدير عوايد الناضي سوزرين كاين اللي يسدر سيد كرا جي باسي مون انفونس اي مون ادوليسونس او فيلاج ارمي لي دبر الباك يروح اون فيل يروح راجل شفيغ اللي يسدر لا تسناس تويزيوين ثلاث شمليين تشملي سناسيوين بيان يدي تسن ما راه ساكن مندن احشو وصاغور حتى نكون يتدري نسحوش مع صاغور ميفو كنا كون بدل جمان دا صاغور جمان بالنعمه جمان دا كاين لاقل تدر تتصفغ تزيد اين كنون توحوا الشارع اين كنو وحوشنا راه مدن نروح نتفرسن والسيله راه تمس نفرس في قرابين نفرسي بردان الا الفريت ويسكين ودي يتسد وقبل يوجيفن وقبل زوت لي بروميير بلوي غاشي تفوناري بردان فرسن تير هو فرسن مثلا باش ما وتوامان ولاش شاتني دي قران ذا الدين ولكن جاتني مره نوغال اون ابري ان مود دو في سيتادان dans un village. C'est pas possible. Déjà, il y a le citoyen qui doit jouer son rôle, et puis bien sûr, il y a les institutions qui sont payées pour ça, qui doivent faire leur travail. نشتاقيك تساولات تفكير مسا عمروش وكذا لقاس ندسلني مثلا اكني واثا ولا الدوله النار يعني ولا دافون الا قد يفك تساويلات وقماز داياكي غير تبغى قماز داياكي ناضي تماز داياكي تبغى ما تخدم ديال الكوليكتيف كي كان غيفات تخميما الوينه ديال الصياغه رزدات لا تهق بالك لا تكتي وين النظام اديسن ام il faut que la forêt la forêt elle doit s'adapter au changement climatique le changement climatique بالك نكوني الغوا في النار يلق الساقيه c'est peut-être une opportunité يوكني ان نبدل ذا شو غنظن ديال الغوا في النار ذا شو تكتيني فيا على خاطر الوقت اللي تزال بس عمرش نزل لك نسلي يوم مسلايينك لما تذكر باش يجي شي طاح الوقت ماشي دافل ثورة بون نكوني ذي سيس دوانن قلا غنخدمد الو وي الو شو كا يلزم مساول قد مس عمروش كا صلعض لك كا دنوغ الغرون الو وثنا الو وي الو هي مس عمروش كا غصر في نقاذي غادي تفرنا كا يلزم مسيول هاد اول نتاقرا غادي نضاكي ثمدي ثبساقيا
أول أنت قرا أكلتنا مع طب رحمه ربي الوجبة سيرمد بقول ونادي في خاصة كل واحد يثقس نكوني سيس داوان نقلا les universitaires notamment l'université Mouloud Maabri de Tizi Ouzou. On est organisé dans plusieurs collectifs d'universitaires spécialisés dans son domaine. ماذا يشدنا لا فورستوريا ما يشدنا الروامان ماذا يشدنا لي باراجون اتسيتيرا انا خدم بقلا على نقدش ادنف كراينا ادنف كيلوصايات كيلوصايا بيش فانا رد فكا يمسفلي انا ماذا يمتباغ لا ولايه تيزي وزور لي مونتانيير d'une façon générale. Il faut s'adapter aux conditions de changement climatique actuelles. La nature ne pardonne pas. Soit on s'adapte, soit on disparaît. Voilà, donc bon, l'espoir il est permis une voilà comme solidarité qui s'est manifestée de Gouéné à Den la pandémie de la Covid-19. Il y a une solidarité importante, donc il a l'espoir et je termine pour vous remercier pour ce que vous faites et يعطيكم صحة تجاو لهنا. تنميرتي كطاس مش عمروش. هكايا نكون هذا كذا راديو تيزيريان تنمير أمس عمروش نكون هذا راديو تيزيريان نتسكى والفرجة يمستواني وكنا ودن تغيمرا كان نقار notre miséricorde نتمسلي فينا عدان إكسترا إنا عدان هذه يلين إلا قد يلين تمسيرين سد اللوسون إيوين إلا دي تدون نكون غنفكا وال يمسناون إيوكني غاد مسلايا في سوسنا إيوكني سياسة زكا تسكينا ضنجانا كافريد تفرس فوالا يثوارتي يحزن تمرت القبيل هنا ثمدي ثبسقي مازال تكميل العربية ثورة غاد نتفسيول قذ ماس بن سلم محن داخلي بن سلم وقيس جيولوج داغن أكا ضيفكنا كثيكتي سكا ذقويني قعنا كثواغثيقيا ذي ثمورت ألو قليل مثل الزول فلاك ماس بن سلم يثن مثطاس من دار ذكا ثغري راديو تيزيريا وقيا قناة الفرضين بالجاوب تنميرتي كتاس سي مون دوفوار سي ان دوفوار يعني تنمير أكيا مس بن سلام تسليض بالك وين دينا مس عمرش ذا شنو وي الصحة تسليض دي وين دينا هو سلاعشين ولا فرجاء راديو تيزيريان غادي تبوث الناس تبعنا تص جمدان الذي تبعنا ذلوف جمدان وندينا ثاني مثلون يقدر دي تبعنا سور قزطة الانترنت لنا سولفي كان لنا تص جمدان اللي تسكن استقسيين كاكي اون ديريكت ونزمير لا انا الكليه ونسنا لا ريبونس نسنا الوجاب استقسينا القيمان لا ودل نتكتيوين ذا قلنا وسطايا انترنت إمي سورا يليون يلا مذان يزمر ديفك استقصير ويلا بالك يون النظام يقسم تا مسني كناس ديفك الوجاب واستقصير ذا شو كتشيني اثنين فانش تاقي دينا مس عمرش مس بن سلم نعم الو لك نسال ذا شو تكتينيك فانش تاقي دينا مس عمرش دايني لان يعطي الصحة إلا ديفلوبي لو سوجي دايني لان يعني دينا وداين توالي ولا نكينيا ولا نكينيا توالي هاكنيا أشهد النو الغوافينا الخلاوينا إلا قد تحذرن إلا قد زونين إلا قن أدخل مني ولا ذا ما كاين نخدم من جهودنا سمحتي اسمح ديالني الغاشية أكاد يسعى الخلاوي هاد حذرن الخلاوي نسن ماشي كانت تروحون تكسن الغلة هذا ومن بعد الناس تجين كل شيء أكني ماذا ذكروا ماذا
إن تقرأتنا مكادينا مسانه الجندي القاعة إن أفراسن نكون زكني أفراسن نصرغاية سور بلاص il y avait pas de ليش لي زانسوندي كيني ونسينا راه ثيغن تلياو الحاجة إلى قد تظن تجور إلى قن تجور وانت كارثي من السطاس أم كاليتوس دي المثال يعني كاليتوس c'est un arbre très inflammable avec l'essence l'eucalyptol. Il est très inflammable. مي هات امس بن سالم سلفي كان هات ثمورا القبايل ثورا طاقه ذا زموري قلان تيزمريني قلان هات بارابور هات سدينا غال زميره هات دناوي تزمور النظام يجي كون كان نظام تدناوي ثمور القبايل هات سبوسان ذا زمور كان يقلان malheureusement ce qui a causé خدمن تواغيثني تابخختني نهل أقلمي منا الكاليتوس لن كلاك مدانا يعني دابا إلا ومسلا يودر نتكتيوين فنشتاقي مس بن سلام لن يقال يقارن الساقيا Donc, c'est une question. Et on pose des questions. Est-ce que ces incendies est-ce que c'est pas une opportunité? toujours ولا قال غادي نستكشم التجار ثيفرانيين غير ثموثنا وكاع نزرا راه مشى في الاساس تقسيا يعني سمحي غادي يعني غادي يسمحني سفلي دي سلن قال لك ا كيلك شوز مالوريبون وي يلها ولا يعطيك الصحة في الغوا فينا vont être nettoyés تحكوا الدنيا الحاجة كان مي يروح على الخلان سلي ظلي يوفى كاين يلفان دي تبحرتنا موتن sans compter les insectes rongeurs, les microbes, il y a une certaine faune qui va disparaître. Il y a certaines flores qui vont disparaître aussi. Ça c'est sûr. Et d'autres vont naître aussi. أما كنت الغبازيك في اليوم بالك أكثر عينات هكذا ساون لكن وإلا قارن نج أتشيلي الغبانا ما نخلوينا أما كنا لا نزيك ثورة تاقيني c'est une leçon يعني c'est une leçon qu'on vient de recevoir mais dans la douleur. Oui. C'est dans la douleur. إلا كان غنوغال أن نرثم مغليا وين خدمن جدودنا أمكاكيني حرفن فكنسن أما كان دينا ماس الفالور يعني سامرش يهضروا تاع في ليغليسمون دو تيران وي نكون ستان تيران يعني أمكاكيني سيتو زون تريز اكسيدونتي ريليف اكسيدونتي هكا لا مورفولوجي غتمر القبايل كوز زيدورارك يعطيك الصحة لو ريليف في تريز اكسيدونتي دونك اشوش دو فان جدودنا وفناش يغولاد خدمن يغولاد كاين مازال تيس دارين
لاد تصدرين انا ساكيني صافي كل انسان يقول لك كيف 300 ans 300 ans ساكي مازال نلان كنت زمرين طفنا كال طفنا الكلمه لا تعرات ce qu'on appelle des fascines francistes. هذه فوق ذاك الشارع. C'est ce qu'on appelle des fascines en français. يا يعطيك الصحة voilà. Donc il faut qu'on préserve la technique de nos ancêtres. Retour vers le futur. Retour vers le futur. Retour vers le futur. La nouvelle, Exactement. On n'est pas plus intelligent qu'eux. Mais c'est les moyens qui diffèrent. C'est les moyens qui diffèrent. خاطر نسنو l'écologie كلش من جدودنا تحضرنا فنشتاقي سنن ذا شو يطاونات سنن ذا شو l'écologie غاس ولا شي سماون pour définir ce genre de choses نثني خدمتن dans le quotidien. ساعات السافوار فيرني في حل مثل ما تبقاش ياكيني اسمي الله مزيه نروح سكول مي مالا ما تفركموش وي ورد نتمنى لي ابعد كفريد توتي نيطويي فردي لا غاينا الخلاوه تعدي دانشي كيهوا الساكنين الخلان مقارنه ثاريك وجمي غادا اللي ساوي ياضو بهذا في الدار يانا فريف الدار بهذا في الدار اشوغر الخلاوي نجات نخدم مرا مالي الخلاوي تخدم دار ستي غترحم ربي يعني انا في شي غيمي تخدم انا في الخلا تمغار سيرتي زمار شي غيمي شي قيمه تنقش انا في وي لكن الخلانا اللي تاع اكسيسيبل لا ساكيني با اكسيسيبل تجاونيني سي مانتنون كونت اون تران دو ريستوري فوالا يا كي ذين يلان دوك مزرويلا ذين يلان ديك ثمتي نتقبيليث يعني غادي نسنو الفا شمك الجدودنا ساعه انت مسنير يعني au contraire on a oublié ce que nos ancêtres ont fait. أزكى نسايون هذا غادي مسلاين فنشتاقي دارني هذا غادي مسلاين ثري هو بومان نمشي لحن ومان نسايون دارني ومسنا وسيت موت للجزائر هذا غادي مسلاين فنشتاقي وكيا ذاني لنا مس صاب اول نتقرا يعني ولا ذا غاث ماشيين ليلا لا تخدم هذيك اول نتقرا تو دابور je présente mes condoléances et où ذاك يموتن طول غويا غينيا اما ذوي نتدفنا الميم اما ذوي انتو تري النظام اما ذوي الولايات نظام ذي الجزائر خاطر نكون ياكل الجزائر تما في الجزائر كان نكون تيغرينا يقدر يتسيلي ناكل دي ثموث الجزائر سومثا يعطيك الصحة الدنيا في الحاجة كان يعني اونطال كيمي اسود الغوري الغاشي إلا قد حذر انت ونطلنا إلا قد حذر لونفيرونمون خاطر امنا يقيمنا فوفور كنت جران تيجم دونك c'est les futures générations qui vont subir les conséquences, qui vont payer notre imprudence, notre relâchement. Oui. C'est ça. Donc il faut qu'on soit vigilant. Il faut que وي ماشا ثلا ثموسني غضون إلا هذا ونسل إلا البزين النار إلا هذا ونسل وين ساكن ترزوس نكوني دائما نتوصي اما كنا خوصل لجدودنا اشو راك نساء انا في غولاد يكشعن 300 سكواسن ديال العمر الانسان تجمرين تيمغارين تجمرين يسعان 500 5 القرون
لا الحوايج ولا الحوايج كيفو رونوفلي ولا تجمل لنا تمغارين يفو لي رونوفلي هكا سمحي كان وندينا في الحاجه انا اما كاين يفو شونجي les habitudes de plantation. Maintenant, on doit planter les arbres accessibles sur terre. Les arbres fruitiers, il ne faut pas qu'ils dépassent 3-4 mètres. Mais 15 mètres avec des accidents, avec des machins. Et on ne sait voilà, ils n'ont pratiquement rien. De même que les oliviers. Il faut faire des oliviers accessibles sur terre, au sol. هكا امس بن سلمى كل وقت هكا غيتزال ذي سنتين هكا غاد وغادي تقولي النظام اولينا يعطيكم الصحه قلنا على دارهم يعطيكم الصحه وان شاء الله ننفع ويدير غادي يسلم هكا يعني الجرون ترافاي في سور التيران هكا ثمرتي كتص مس بن سلمى كاميد كاغي ديال ذاك ثري هكا تمدي تقسكيا هذه نغدا غنتمرتي كا وكذي غادي تفرنا العربيه هاد تدويلت النظام ديالنا كا تمدي تنمرتي العربيه يعطيكم الصحه ونكد العربيه وريست ان كونتاكت هكا ثنمير مس بن سلمى ميرسي سي افيك بليزير ان غران بليزير ميرسي بوكو ثاني في كذاك يدي ساول سي تموت ولا فرجان لا تموسني دي تموت لا تلاعويد نتبوثنا ولا قرا اثنتنجي لا قنوا ولا غلصنت داغني يقدا كاع كذا غادي ساولن الا قنزر بلي هذا يروج قلان دي ثموث لا بلا ما نروح ثموث الفرانيا بدنا ثموسنيا الى قد جوستومون الى قد لوان كا تيختي وينيكي كاتكن ويدا هكا غيتخصن ذي حرشني كاع مخالفن ذلوان هاد نخدم كونكريتمون سور التيران ذا ذلوان ندير ثموغليا نكوني سيمدنا كا غيكتي درنا كدي ثمورت ندير ثموغليا وين كتقول هي دعدن كوال اما ذا فراس كاع لونطوراج كاع كاع نوكا خام اما ذا فراس كاع لاغوافيا ايوا كنا هاد المضارات يخفيف سكوس هذا ساون هكا تنمير ادينا بلي تسال على راديو تيزيريان تكمل ذي ذويلينا كاع سيان نبدا واحد هكا الساعه الجوي السبعه نتموث نداكيا نتموث الجزائر دون اون اور تسلم يوث نوفا نتسرثيت هادي قدم يماتنا الحميد دينا غير اللي نغاف ماشينين اما ذليله اما ذي الحنفي اما ديكو ديك لان داك كان الناس اللي ثانمير تسالا كون غادي غادي طفران دوك سطان انترنت تكني اتزرم بلي داك دي راديو تيزيريان لادريس 23 rue du Maroc Paris 19e à métro Stalingrad des chèques à l'ordre de Radio Tizirien إيوكني أدعونم التليتون أجير راديو تيزيريان فرجة. كاغ العربية هتسهل لنا راديو تيزيريان مازال يسكمل كدنيا في السبعة نا دينيغ في السبعة دي ثمور ثد ظفرم ستيوثن تدويل دكا دياويغ مس حميد العمرة كون دينيغ وليون دكراونينا ثنمرت هناك متقيم مكايدنا غاسا من زون تليتون مازال التليتون يتكمل زكار سي 12 نا سي زوج جمال العشرة ندكي قيمتينا ثنمير زميرارا أذرو موري زميرارا